بلوچی زبان ءِ مزن نامیں طنز و مزاح نویسکار واجہ محمد بیگ بیگل ءِ یات ءَ رژن لبزانکی چاگرد ءِ نیمگ ءَ مہرگڑھ لیاری ءَ گشتانکی دیوانے برجم دارگ بوتگ۔ دیوان ءَ مزن نامیں نبشتہ کار واجہ رمضان بلوچ، اصغر علی آزگ، بانک زاہدہ رئیس راجی و حسن علی حسن ءَ محمد بیگ بیگل ءِ زند و آئی ءِ ہزمتانی سرا چمشانک دات، وہدے کہ دیوان ءِ جارچین اصغر لال بوتگ۔ واجہ حسن علی حسن ءَ تران کنان ءَ گوشتگ، محمد بیگ بیگل ءَ نہ تہنا طنز و مزاح نبشتہ کتگ، بلکیں شاعری ہم کتگ۔ آئی ءَ باز رند ءَ شاعری ءِ تہا ہم وتی مزاحیہ رنگ پیش داشتگ۔ ہبرے پٹ ءُ پول کنگ بہ بیت کہ 3 سالیں شادی کوراں ہور پرچیا نہ بوگ ءَ۔ انقلاب، من گوشاں انقلاب، پہ ترا اے گلزمین ءُ پٹلکے پہ من۔ بانک زاہدہ رئیس راجی ءَ گشتانک دیان ءَ محمد بیگ بیگل ءِ زند ءُ آئی ءِ ہزمتانی سرا جوانیں وڑے ءَ چمشانک دات۔ واجہ اصغر علی آزگ ءَ گوشت کہ رژن لبزانکی چاگرد ءِ سنگت ستا کرزاں کہ نمیرانیں محمد بیگ بیگل اش یات کتگ۔ واجہ بیگ ءِ وڑیں لبزانکار ءِ ودی بوگ سک باز مشکل اِنت۔ بیگ ءَ بلوچی لبزانک ءِ طنز و مزاح ءِ تہر مہکم کتگ۔ آ ہما نبشتہ کار ات کہ آئی ءَ ہاس لیاری ءِ کارست شریں رنگے ءَ دیما آورتگ۔ محمد بیگ بیگل ہم مئی بلوچی لبزانک ءِ ہما ندکار انت کہ آئی ءِ پرزونگ ءَ ترا بربریں وشبریں ہم گندگ ات و ہرکس وتی دل ءِ تبا چہ آئی ءَ باز ات۔ بلے افسوزی گپ اش انت، مئی لبزانک ءِ جند دنیگا چہ ندکاری راہ ءُ راہبنداں دور ءُ گستا۔ پمیشکا ندکار ءَ ہچ وڑیں بہائے نیست ءُ ما چم داشتگ انت پہ وہد شاعر ءَ، بلکیں مئے شاعر ندکار ءِ کار ءَ ہم بہ کنت ءُ مئے بالاد وشنود۔ دیوان ءِ پاگواجہ رمضان بلوچ ءَ تران کتگ ءُ گوشتگ کہ انوں من سرپد نیاں کہ آئی ءِ بیرانی ءَ پد بلوچی لبزانک ءَ آئی ارزشت چی یے، بلے مئے وہد ءُ زمانگ ءَ بیگ صاحب ہر تاک ءُ مہتاک ءِ براہ بوتگ ءُ وانوک آئی ءِ ساچستانی وداریگ بوتگاں۔ واجہ رمضان ءَ گوشتگ کہ محمد بیگ بیگل نہ تہنا بلوچی لبزانکارے بوتگ، بلکیں آئی ءَ باز جوانیں رنگے ءَ انگریزی ءُ اردو ہم نبشتہ کتگ۔ تاکاں آئی ءِ انگریزی ءُ اردو مواد آ زمانگ ءَ چاپ ءُ شنگ۔ ما صرف ہمے زانیں کہ بیگ صاحب جو ہستے وتی وقت ءَ بلوچی ادب ءِ یک مزنیں نامے بوتگ۔ انگت تک ہستے یا نیستے من نزاناں، آ وقت ءَ بیگ صاحب باز مزنیں نامے بوتگ۔ چاگرد نیوز ءَ گوں تران کنان ءَ گل ءِ کارمستر شریف شاد سربازی ءَ گوشتگ۔ بیگ محمد بیگل، اگاں شما بلوچی راجدپتر ءَ بچار ئے لبزانک ءِ کہ بیگ محمد بیگل کہ ہستے یک بلاہیں نامے۔ واجہ ءِ کساس پنچ شش کتاب اتکگاں، منی ہیال ءَ درست ءَ چہ نامداریں کتاب واجہ ءِ جوکر بیتا کہ آ واجہ کہ ہستے مئے لیاری ءِ سرمایہ ایں۔ ما لوٹیں کہ ما ہر وہدا کہ مئے نبشتہ کار کہ ہستاں چرے دنیا ءَ شتگاں، و لہتے کہ ہستاں ہست و حیات آں، ما اشانی ناما مراگش بکنیں۔ مئے مول و مراد ایوکا ہمیش ایں کہ بلوچی ادب، بلوچی زبان دیمروی بکنت۔ مئے کہ ورنا ہستاں، بچا ہرچ زبانی بہ بی، ہرچ قومی بہ بی، کہ آنی توکا مین کردار کہ ہستے کرد آ اسٹوڈنٹاں ورنا آ پیلو کننت۔ ما لوٹیں کہ مئے لبزانک ءِ تہا بلوچ ورنا، مطلب جنک بہ باں یا بچک بہ باں، ہا مئے گورا بیایاں، ما آیانا نز بیاریں، وتی گورا بیاریں، تاکہ ما آیانا سکین بدیں کہ آیانا ما سرپد بکنیں کہ مارا وتی جندا ہم یک زبانے آ، مارا وتا یک دود و ربیدگے ہستیں، مئے وتی شاعر ہستاں، مئے وتی ادیب ہستاں، مئے نبشتہ کار ہستاں، مئے رسم الخط ہستیں۔ مئے گورا کتاب ہستاں کہ بازیں کتاب ادا چاپ و شنگ بینت۔ منی خیال ءَ مئے مردم تنیگہ سرپد نہ آں کہ بلوچی زبان چچو پراہ و شاہگان ایں کہ آئی ءِ تہا چچو کتاب چاپ بیتگاں۔ مئے گورا لیاری ءِ توکا اگاں شما بچارے، صبا دشتیاری، بیگ محمد بیگل، اصغر علی آزگ، دگہ بازیں نبشتہ کار شاعر کہ ہستاں، آیانا وتی بور تاچیں۔ اے درگت ءَ بلوچی ءِ جوانیں شاعر حسن علی حسن ءَ وتی ہیال ءُ لیکہ درشان کنان ءَ گوشتگ۔ محمد بیگ بیگل صاحب کہ استیں، آ بلوچی زبان ءِ مستریں مزاح نگاریں۔ ما وہدے بلوچی لبزانک ءُ زبان ءِ سرا وہدے چمشانک ما دئیں، ما چاریں، مارا پشتا چشیں یا بنداتا اے وڑیں ہچ نثری صورتا کہ استیں مزاح نگاری گندگا نئیت۔ مئے کرا مزاح نگاری ءِ ما ہمے سرپد باں کہ بنیاد ایر کنوک کہ استیں آ محمد بیگ بیگل صاحب ایں۔ او آئی ءَ یک انچیں محکمیں رنگی ءَ کہ استیں، آئی ءَ اے بنیاد ایر کتا کہ چرائی ءَ پد ہوں مارا آئی ءِ ہما قد ءِ حسابا کہ استیں، مارا آئی ءِ قد ءِ رائٹر مارا را گندگ نیاتکا۔ تو اے جاگہ کہ تو انی اوشتات بے، لیاری گوشگ بے، آئی ءِ بنجاہ ایں، کمکے دیما کہ استیں آئی ءِ لوگ ایں، گل محمد لین آئی ءِ لوگ ایں۔ و ہمدے مردم بیتا، آ نہ تانا کہ یک مزاح نگارے بوتا، یک شاعرے ہم بوتا، آ یک افسانہ نگارے ہم بوتا، آئی ءَ رجانک ہم کتگ و دگہ انچیں بازیں ادبی کار و چیانی تہا واجکار کہ استیں گون بیتا۔ مروچیگیں مئے دیوان کہ استیں رژن ادبی چاگرد ءِ نیمگا چہ برجم دارگ بوتگ ات و ما ایشی تہا بہر زرت، مردم اتکگ اتنت۔ مئے باز وشی ءِ گپ ایں کہ یک قومے، یک زندگیں قومے ءِ سرا فرض انت، آئی ءَ باید انت کہ آ وتی کہ استیں ہیروزاں، وتی کہ استیں رائٹراں، وتی شاعراں، وتی ادیباں کہ استیں ہمے وڑا یات بکن۔ اردو ءُ بلوچی ءِ نامداریں شاعر عمران ثاقب ءَ گوشتگ۔ سجہیں چہ شریں گپ ایش کہ مہر گھر اور رژن اے باز ستا کرز انت کہ کسے مزنیں مردمے کہ آرا جو استیں وہد جو استیں آئی نام ءَ پشتا برانے کہ آئی پشتا ہچبر نہ رو، بلے نوکیں چاگرد، نوکیں پدریچ درستانی دیما اے نام پدا آرگ بیگ ءَ۔ اے نام ءِ آرگ ءِ المی ءُ محکمیں گپ ایش انت کہ اے باز مزنیں نامے، کسے مزنیں مردمے آرا یاد کنگ بوتا اور اے یاد کنگ جو استیں ہردیں بہ بی، ہمسال بہ بی، ہر 6 ماہ، 3 ماہ ءِ سرا، پرچا کہ طنز و بچکند ءِ سرا بلوچی تہا بیگ ءَ چہ مزنیں نام نی۔ اور وانندہیں ادیب، وانندہیں ندکار بیگ ءَ چہ مستریں نی بلوچانی توکا۔ تو کسی بھی نام ءَ بیار بلوچانی توکا آ زمانگ ءَ کہ بوتا۔ اور بیگ جو استیں نہ صرف جو استیں لٹریری مردمے بوتا، بیگ چاگردی، سیاسی، سماجی باز مزنیں مردمے بوتا۔ اور بیگ کالمنسٹے بوتا، بیگ سیاسی جہدکارے بیتا، بیداریں ذہنے بیتا۔ آئی ءَ شریں کارے کتا کہ آئی ءَ جستیں ندکاری کتا اور لٹریری صورت زرتا، بلوچانی دیما اے مڈی آرتا۔ اور آئی ءَ چہ مستریں کارے کتے کہ ستکگیں پدمنتگیں راج ءِ واسطہ طنز و بچکند ءِ تہا لکھ دے کہ تو بکند وتی مسئلہ ءَ بزان اور باز جہلانکی ءَ گوشتگ انت مسئلہ۔ اے باز جوانیں گپ۔